وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ۔ فرمایا کہ وَإِذْ، اور جب، فَرَقْنَا، ہم نے پھاڑ دیا، چیر دیا، وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ، تمہارے لیے دریا کو، جب ہم نے دریا کو تمہارے لیے چیر دیا، فَأَنْجَيْنَاكُمْ، اور ہم نے نجات دی تمہیں، بچا لیا تمہیں، وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ، اور ہم نے غرق کر دیا فرعون کی آل کو، فرعون کی قوم کو، وَأَنْتُمْ تَنْظُرُونَ، اور اس حال میں کہ یہ ماجرا تم دیکھ رہے تھے۔ اللہ رب العزت نے فرعون کوں غرق کرݨ دا واقعہ اتھاں بیان فرمائے کہ کیویں اللہ تبارک و تعالیٰ نے بنی اسرائیل کوں فرعون کنوں بچایا اور دریا دے وچوں اللہ تبارک و تعالیٰ نے بنی اسرائیل کوں صحیح سلامت گزار گھدا اور فرعون تے فرعون دی قوم کوں دریا دے وچ غرق کر ݙتا۔ اے معاملہ اے ہے کہ جیڑھے ویلے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام مدین دے وچوں مصر دی طرف تشریف گھن آئے، تاں رستے دے وچ اللہ تبارک و تعالیٰ نے آپ کوں نبوت دا انعام عطا فرمایا۔ نبوت، رسالت حاصل کرݨ توں بعد 40 سال حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام اتھاں رہے اور فرعون تے فرعونیاں کوں اپݨے معجزات ݙکھیندے رہ ڳئے اور دین دی طرف، رب تعالیٰ دے وحدانیت دی طرف سݙیندے رہ ڳئے۔ لیکن فرعون تے فرعونیاں کوں ایں چیز دا کوئی فرق خاص نہ پیا۔ تاں وت ہک وقت اے آیا کہ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے رب تعالیٰ دی بارگاہ اچ عرض کیتی کہ سوہݨا مولا، سوہݨا مالکا، مہربانی فرما، بنی اسرائیل کوں ایں فرعون تے فرعونیاں کنوں نجات عطا فرما، تاکہ بنی اسرائیل کھل کے تیݙی عبادت کر سڳن۔ جیڑھے ویلے اے دعا کیتی تاں رب تعالیٰ نے فرمایا کہ اے موسیٰ، پاک نبیا، ایں کر، بنی اسرائیل کوں جمع کر کے راتوں رات اتھوں تشریف گھن ونڄو، کوچ کر ونڄو۔ تاں جیڑھے ویلے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں اے حکم تھیا، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے خفیہ طور تے بنی اسرائیلیاں کوں حکم ݙتا کہ فلاں جگہ تے شہر توں ٻاہر جمع تھی ونڄو۔ اور سارے بنی اسرائیل جیڑھے ہن، او شہر توں ٻاہر جمع تھی ڳئے۔ اور فرعون جیڑھے ویلے انہاں کوں جمع تھیندا ݙٹھا، فرعون دے حواریاں نے جمع تھیندا انہاں کوں ݙٹھا، تے انہاں کوں کوئی شک شبہ پوݨ پیا۔ تاں ول انہاں کوں بنی اسرائیل نے آکھا کہ اے جیڑھا نا اساں اس واسطے جمع تھئے ہیں کہ ساݙا ہے عاشورے دا ݙینہہ، عاشورے دا ݙینہہ آوݨ والا ہے، اور عاشورے دا ݙینہہ جیڑھا ہے ساݙے واسطے عید دا ݙینہہ ہے، اور عید دے ݙینہہ کوں اساں رب تعالیٰ دی عبادت کرݨا چاہنے ہیں، اور اساں چاہنے ہیں کہ شہر توں ٻاہر جمع تھی کے سارے رب تعالیٰ دی عبادت کروں۔ جیں ویلے جمع تھی ڳئے، اتھاں جمع تھی کے خیمے شیمے لڳ ڳئے انہاں دے۔ تاں رات جیں ویلے تھئی، اتھوں رات کوں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام اپݨی قوم کوں گھن کے روانہ تھی پئے۔ جیڑھے ویلے روانہ تھئے تاں چلدے رہے، چلدے رہے، لیکن رستہ بھل ڳئے، رستہ لبھے نہ۔ ہݨ جیڑھے اس قوم دے ٻڈھے ہن، رستے کوں ڄاݨݨ والے ہن، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے انہاں کولوں پچھݨا کیتا کہ معاملہ کیا ہے؟ تساں تاں ہیں رستے کولوں بخوبی واقف ہیوے، تہاݙا تاں گزر تھیندے، آوݨ ونڄݨ رہندے اتھاں، تے وجہ کیا ہے کہ تہاکوں رستہ کیوں نہیں لبھدا؟ تاں عرض کیتو نے کہ سوہݨا اللہ دا نبی آ، معاملہ اصل اے ہے کہ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام مدفون ہن، آپ دا مزار مبارک ہے، اور آپ نے پہلے اے فرمایا ہئی کہ جیڑھے ویلے بنی اسرائیل، میری قوم اتھوں روانہ تھیوݨ پوسی مصر دی طرف، اتھوں جیڑھے ویلے روانہ تھیوݨ پوسی تے ول کیا کریسی، میرے تابوت کوں اپݨے نال گھن ویسی۔ مزار مبارک وچوں تابوت کوں کڈھ کے ہوں کوں نال گھن ویسی، اور جتھاں ٻئے بزرگ پئن اتھاں ہوں تابوت کوں دفن کیتا ویسی۔ تاں ہیں وجہ توں ساکوں رستہ نہیں لبھدا پیا۔ تاں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ کوݨ ڄاݨدے حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دا مزار کتھاں ہے؟ پچھݨا کیتا لوکیں کولوں۔ تاں کہیں وی جواب نہ ݙتا، کہیں کوں وی پتہ کائنی ہئی۔ ہک ٻڈھی عورت آئی، جیں آکھا بھئی میرے کول ہے، میکوں پتہ ہے کہ مزار حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دا کتھاں ہے، لیکن کہیں ڳالھ نال ݙسیساں، ایویں نہیں میں ݙسیندی، شرط نال ݙسیساں۔ تاں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کول رب تعالیٰ دی طرفوں وحی آئی کہ اے موسیٰ، میݙا پیارا نبیا، ایں کر، اے جیڑھی ڳالھ منویندی ہے، من چھوڑ۔ جیڑھی شرط رکھیندی ہے، ہیندی شرط پوری کر چا۔ تاں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے حکم ݙتا کہ منگ، کیا منگدی ہیں، کیا تیری جیڑھی ہے شرط، او اساں پوری کرینے۔ اوں مائی نے آکھا کہ شرط میݙی اے ہے کہ جنت دے وچ جیڑھا نا، جیں ویلے ویسوں تاں میݙا مقام جیڑھا ہوسی، او حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے نال ہوسی۔ اپݨی قربت حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نال منگ گھدوسی جنت وچ۔ تاں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے وعدہ کر گھدا انہاں نال، اوں مائی نال۔ وعدہ کرݨ توں بعد جیڑھے ویلے اوں مائی صاحبہ نے ݙسایا، مائی نے ݙسایا کہ اتھاں آپ دا جتھاں مزار ہے، اتھے دریا بھئی آ ڳئے اتھاں، تے او پاݨی دے وچ ہے، تے تساں لہٰذا او پاݨی کوں فلاں جگہ توں ختم کرو چا، کڈھو چا۔ پاݨی کڈھݨ توں بعد ہوں جا کوں تھوڑا جیہا کھدیسو تاں آپ دا جیڑھا صندوق مبارک ہوسی، او نکل آسی۔ تاں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے بنی اسرائیل کوں حکم ݙتا۔ او پہلے شودے محنت دے عادی ہن، کیونکہ فرعون نے انہاں کوں محنت کروا کروا کے ذلیل کر رکھا ہے انہاں کوں۔ تاں انہاں فوراً جیڑھا نا او تابوت کوں اتھوں کڈھ گھدا، اور جیڑھے ویلے تابوت کوں کڈھا تاں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے او پورے لشکر دے سامݨے سب توں اڳاں ہوں تابوت کوں کیتا حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے۔ آپ دے جسم مبارک کوں جیڑھے ویلے اڳوں کیتا، ول او رستہ جیڑھا نہیں لبھدا، او رستہ سامݨے آ ڳیا، رستے لبھ ڳئے، رستے کھلدے ڳئے، پہنچ ڳئے۔ ول ہک وقت آیا کہ دریا دے کنارے پہنچ ڳئے۔ دریا دے کنارے جیڑھے ویلے پہنچے، اڳوں ہݨ دریا ہے، صبح دا وقت تھیا جیڑھے ویلے، تاں فرعون کوں فرعون دے جیڑھے حواری ہن، انہیں خبر ݙے ݙتی کہ بنی اسرائیل تاں اتھوں روانہ تھی ڳئے۔ تاں بنی اسرائیل تاں جیڑھے ویلے روانہ تھیوݨ دا فرعون کوں خبر ملی، فرعون پریشان تھی ڳیا کہ اے تاں سارے خدمت گزار ہن، ہݨ ساری خدمت کون کریسی، ساریاں نوکریاں کون کریسی؟ تاں فرعون نے فوراً اپݨا لشکر تیار کیتا اور لشکر تیار کر کے انہاں دے پچھوں لا رکھا۔ تاں اے وی دریا دے کنارے کول ونڄ پہنچے، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا لشکر تے پچھوں فرعون دا لشکر وی آ ڳیا۔ ہݨ بنی اسرائیل جیڑھے ہن، او پریشان تھی ڳئے کہ ہݨ رستہ وی کائنی بھڄݨ دا، تے پچھوں مارکاں نے پکڑ وی گھدے۔ تاں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ تساں ایں کرو، پریشان نہ تھیوو، میݙا رب جیڑھا ہے، او ساݙے نال ہے پیا، او ساݙی رہنمائی فرمیسی۔ تاں رب تعالیٰ نے وحی فرمائی کہ اے موسیٰ، ایں کر، دریا دے اُتے اپݨا عصا جیڑھا لئی ودے وے، ایہو مارو۔ تاں جیڑھے ویلے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے دریا دے وچ اپݨا عصا مارا، تاں او دریا دے وچوں 12 رستے بݨ ڳئے، پاݨی دے 12 رستے بݨ ڳئے۔ تاں ہوں رستے دے وچوں ہݨ کوئی بنی اسرائیلیاں دے وچوں کوئی روانہ نہ تھیوے، دریا دے وچ قدم نہ رکھے۔ تاں سب توں پہلے حضرت یوشع بن نون جیڑھے ہن، انہاں پہلا قدم رکھا۔ انہاں توں بعد حضرت ہارون علیہ الصلوٰۃ والسلام۔ ایویں ول سارے بنی اسرائیل داخل تھی ڳئے۔ جیڑھے ویلے بنی اسرائیل داخل تھئے تاں ول بنی اسرائیل نے اعتراض کیتا حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ وچ کہ یا نبی اللہ، ممکن ہے اساں جیڑھے رستے توں ویندے پئے ہیں، 12 رستے بݨے ہوئے ہن، ممکن ہے کہ جیڑھے 12 رستے ہن، انہاں دے وچوں ٻئے جیڑھے رستے ہن، او مل ڳئے ہوون، سارے لوگ غرق نہ تھی ڳئے ہوون۔ تاں لہٰذا ایں کرو کہ ایسا رستہ بݨاؤ اس طرح دا کہ اساں ہک ٻئے کوں ݙیہدے وی ونڄوں، ڳالھیں وی کریندے ونڄوں۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے او جیڑھا نا عصا اپݨا مارا، تاں ہوں دریا تے جیڑھیاں دیواراں پاݨی دیاں بݨیاں کھڑیاں، او دیواراں کیا ہن، پاݨی جیڑھا او کٹ کے کھڑی ڳیا۔ او دیواراں جیڑھیاں بݨیاں کھڑیاں ہن، ہوندے وچوں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے عصا مبارک اپݨا مارا، تاں او دریا دے وچ روشن دان بݨ ڳئے۔ ہک ٻئے کوں ݙیہدے وی ڳئے، ڳالھیں وی کریندے ڳئے تے لنگھے ڳئے۔ جیڑھے ویلے دریا پار کر گھدا تے پچھوں فرعون دا لشکر وی آ ڳیا ہئی۔ فرعون کوں جیڑھا اوندا ہئی ہامان وزیر ہئی، اوں اشارہ کیتا کہ فرعون، دریا دے وچ قدم نہ رکھیں پیا، نہ تاں تیری خیر کائنی۔ فرعون کھڑ ڳیا، فرعون دے جیڑھے پچھوں حواری ہن، او وی کھڑ ڳئے۔ انہاں دا مقصد اے ہے کہ بھئی ٻیڑیاں منگوا کے آپاں روانہ تھی ویندے انہاں دے پچھوں۔ لیکن حقیقت اے تھئی کہ رب تعالیٰ کوں منظور کجھ ہور ہئی۔ حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام انسانی شکل وچ تشریف گھن آئے، فرعون دے لشکر وچ گھن آئے، گھوڑی دے اُتے سوار تھی کے۔ گھوڑی دے اُتے سوار تھی کے جیڑھے ویلے آئے، فرعون دے لشکر دے سب توں سامݨے آئے اور آ کے اپݨے گھوڑی کوں دریا دے وچ سٹ ݙتا۔ جیڑھے ویلے گھوڑی کوں دریا دے وچ موڑا تاں فرعون دا گھوڑا جیڑھا ہئی، او وی گھوڑی دے پچھوں روانہ تھی پیا۔ جیڑھے ویلے او روانہ تھیا، فرعون کوں فرعون دے لشکر نے ݙٹھا کہ بھئی فرعون تاں دریا دے وچ روانہ تھی ڳئے، تاں فرعون دا جیڑھا لشکر ہئی، او وی روانہ تھی ڳیا دریا دے وچ۔ جیں ویلے اتھاں پہنچے، دریا دے وچ ڳئے، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا لشکر جیں ویلے ٻاہر نکل آیا، تاں او ول نکل کے سارا منظر ݙیہدے کھڑے۔ ہیں ڳالھ کوں رب تعالیٰ نے فرمایا کہ وَأَنْتُمْ تَنْظُرُونَ، تساں ݙیہدے پئے ہاوے۔ او فرعون جیڑھا حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا لشکر ہے، او لشکر فرعون دے ہیں لشکر کوں آندا ݙیہدے کھڑن دریا دے اڳلے کنارے تے ونڄ کے۔ قدرتوں جیں ویلے انہاں دا سارا لشکر وچ شامل تھیا، تاں رب تعالیٰ دا حکم تھیا، دریا جیڑھا ہئی او چل پیا اور سارا دا سارا انہاں دا لشکر جیڑھا ہئی تباہ تھی ڳیا۔ فرعونی جیڑھے ہن سارے دے سارے غرق تھی ڳئے۔ جیں ویلے غرق تھئے، وت وی بنی اسرائیل دے اتے اتنے انہاں ظلم کیتے ہوئے ہن اور اتنی انہاں دی ہیبت ہئی کہ انہاں دا غرق تھیوݨ اپݨی اکھیاں نال ݙیہدے وی ٻیٹھے ہن، ول وی انہاں کوں یقین نہیں آندا، انہاں دا ݙر انہاں کوں ہئی پیا۔ تاں وت حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے رب دی بارگاہ وچ عرض کیتی، تاں ول او جیڑھا دریا ہئی، اونے انہاں چند لوکاں دیاں جیڑھیاں لاشاں ہن، انہاں کوں ٻاہر چا سٹا، ول انہاں کوں یقین آیا۔ تاں ہیں معاملے کوں رب تعالیٰ نے بیان فرمایا کہ وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ، اور جب ہم نے فرق کر دیا، پھاڑ دیا۔ فرق کرݨ توں مراد ایک خاص قسم دا فرق ہے کہ او جیڑھا ہئی نا پاݨی ہئی، او جمع تھی ڳیا، کھڑ ڳیا، رستے وچوں کٹی ڳئے، رستے دیاں دیواراں پاݨی دیاں دیواراں بݨ ڳئیاں۔ اے فرقنا توں مراد ایہو ہے۔ فَأَنْجَيْنَاكُمْ، اور ہم نے تمہیں نجات دی، تہاکوں بچا گھدا۔ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ، اور فرعون دی قوم کوں کیا کر ݙتا؟ غرق کر ݙتا۔ وَأَنْتُمْ تَنْظُرُونَ، اور حالت اے ہئی کہ تساں اے معاملے کوں، ایں ماجرے کوں ݙیہدے پئے۔